واڪيوڙا واو چمڙا، پٽ هيء به منهنجي ڏاڙهي آ. گهڻن کان ڪرائيندوسانء. چوين ڇا ٿو؟ بڇڙو، جيڪڏهن گهڻن کان نه ڪرايومانء نه ته منهنجو نالو لاهي ڪتي تي رکجانء. ڏيهن کي نه سڏيندين پٽ، ڏيهن کي. ۽ ٻڌ مئا لام لڪڻ. منهنجو نالو به واچوڙو اٿئي واچوڙو. ڦرائي ڦرائي اڏائي ڇڏيندوسانء. متان مون کي گهٽ سمجهين. مئا فرعون جي آخري تاريخ. ڳالهه ٻڌ. هاڻي جيڪڏهن منهنجي گهر تي تو پنهنجي اها ڪيني پيچن واري نظر وڌي آ نه ته پوء ٻڌي ڇڏ. وڻ سان ٻڌي اهڙو حشر ڪرائينديسانء، اهڙو حشر ڪرائينديسانء، ماڪوڙا ڇڏرائينديسانء، ماڪوڙا! پوء پٽيندئي، ٽنگ ڪندئي ته پوء خبر پوندئي ته واچوڙو ڪهڙي شيء آ. اهي سڀ ڪم مان توکي ڪرائيندس منهنجا پٽ. پٽ تو مون کي زمين تي اٺ پير ٺهرايا آهن، اٺ پير، سو به ماڻهن جي سامهون. ۽ مان چوين ڇا ٿو، اڃا ته ليڪا ٺاهيا اٿئي، اڃا ته پٽا ٺاهيندي، پٽا، ان تي توکي ماڻهو ڳوليندا ته اهو لڪڻ ويو ڪاڏي. پٽ جيڪو جاتين جي ڪري تو مون کان فيصلو ڇڪرايو آ، تون ڏسجانء. ڏسجانء پٽ ته مان تنهنجي گهر ۾ ٻه ٽن ڏينهن کان پوء اچي ويهندس. تون مون کي کارائيندين، مطلب ته کارائيندين، پياريندين. ها ها منهنجو نالو اٿئي حاجي لڪڙ، معنيٰ هڻ ۽ کڻ. مون وٽ ٻي ڪا شيء آهي ئي ڪانهي، باقي زهر کارائيندوسانء، زهر. ڦٿڪي ڦٿڪي مرندين، ڦٿڪي ڦٿڪي. ۽ مئا توکي عبرت جو نشان بنائڻو آهي، عبرت جو. او فرعون ڏٺو اٿئي نه، جنهن جو وات پٽيل هوندو ائين آ آ، ان وانگر تنهنجو وات پٽيل هوندو. ڳچيء کان وٺي توکي وچ چونڪ ۾ ٽنگرائيندس، ٽنگرائيندس. ڏسجانء پٽ، مان ويان واچوڙو، ڦرائي ڦرائي اڏائي ڇڏيندوسانء. ايڏيون ڌمڪيون ڏئي پر پٽ مان به حاجي لڪڻ هان، لڪڻ. لڪڻ معنيٰ هڻ ۽ کڻ. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.